Noël Zahama, vice-président de la Chambre régionale des architectes d'intérieur. J'ai un Mahdi à Lyon. On a une journée, donc on s'est appelé à Saint-Liver et on a fait donc, on a une large gamme de meubles, des accessoires, des cuisines. Hajamziana Barsha, design, qualité. Donc, بعد ان شاء الله باش نتعداو عندنا اون كونفونسيون مع توني ديكو حبوا نوريو احنا نعملوا دي زيفينمون لي زارشيتيك دانتيريو شنو ينجموا يعملوا معناتها شنو ينجموا يعملوا للبلاد شنو ينجموا يعملوا في الدومين هذايا ومن بعد ان شاء الله باش نتعداو للصالون ميديبات اللي هو فيه دونك tout ce qui est nouveauté dans le bâtiment, dans l'architecture en général. Et c'est la même chose. Donc, il y a une salle, la chambre régionale de la sphère, il y a une salle des architectes d'intérieur de l'alcool. Inch'Allah, il y a une salle de l'alcool. Inch'Allah, nous sommes les objectifs de l'alcool. Voilà, donc bonne journée, on va comme ça. Khalil Fourati, architecte d'intérieur, président de la Chambre régionale des architectes d'intérieur de SFACTS. Nous sommes dans le cadre d'une journée organisée sur l'initiative de Stan Lever ou Tuni Deco. Nous avons l'invitation et l'initiative. Nous avons une journée qui nous a en tant que professionnels du secteur. انا اليوم فرحان ياسر اللي ريت صحابي ريت مي كونفرير ريت العباد اللي احنا قراب ياسر لبعضنا واللي احنا من وين نلقاو فرصه باش نتلمدوا نقول لهم والحق يكونوا موجودين جاوا ومرحبا بهم في صفاقس جاوا من برشا ولايات في الجمهوريه حاجه تفرحني برشا هذا من نجم كان يقربنا احنا لبعضنا باش نحكيو اكثر في مشاكلنا باش نحكيو شنو برامجنا ومشاريعنا ان شاء الله الجايه نحب نقول لكم اللي راهو عندنا برشا حاجات اون اتونت وتستناو منا ديما كالعاده ان شاء الله حاجات باهيه وافكار باهيه مانيش باش نعطي اكثر دي ديتاي تو كل حاجه تجي في وقتها نجدد شكري دو نوفيل فوا بور لا سوسيتي ستان ليفر اللي قبلت باش تاخو ان شارج لا جورني هذيا و توني ديكو اللي هي البارتنير تاع الشامبر تاعنا وديزورمي اليوم نهني زاد الغرف الاخرين بالبارتنريا الجديده اللي عملوها معاهم وان شاء الله ما تسمعوا منا كان خير وما تشوفوا منا كان حاجات ومشاريع جديده في القريب ان شاء الله.